چاچا ڌنو ڌوٻي اس گهوٻاٽي ڪي بچي ني تو ميري ڪو هلا ڪي رک ديا يار. ماچيس جي کوکي وانگر هلائي هلائي وري رکي ڇڏيائين نه. توکي کڻي گٽر واري کوهه ۾ اڇلائي ته ناهي آيو نه. جو ايڏي ڪاوڙ مان ٿو چوين ته حوالي ني هلا ڪي رک ديا. چاچو غيرت جو سوال آهي غيرت جو. هي ڪو سياسي سوال ناهي جنهن جو گول مول جواب ڏجي. عزت ۽ غيرت مردن جو شان آهي شان. حوالي مڙئي حوالو ڪندو آ. هن کي ڪهڙي خبر عزت غيرت جي. تون به يار ڪمال ٿو ڪرين ٽوني. چاچو هاڻي مان گهڻو برداشت نٿو ڪري سگهان. مان به انسان جو ٻار آهيان يار. ڪهڙو حوالي تنهنجي پڇ تي لت رکيون ويٺو آهي جو تون برداشت نٿو ڪري سگهين. بابا حوالي جا حوالا دل ۾ نه ڪندو ڪر. هاڻي جي حواليء منهنجي زال کي پنهنجي زال چيو ته مان حوالي جو اهڙو حشر ڪندس اهڙو حشر ڪندس جهڙو پاڪستان جو حشر سياستدانن ڪيو آهي. ٽوني ايڏي ڪاوڙ نه ڪر، ڪاوڙ حرام آهي. مان حوالي کي پيار سان سمجهائيندس. چاچو حوالي پيار جي زبان ڇا ڄاڻيندو؟ مان هن کي اهڙو بل تي ٺوڪيندس اهڙو بل تي ٺوڪيندس سڄي زندگي ياد رکندو هلندو رهندو. اڦٽ ماري ڇڏيندوسانس ڪنو ڪنهن جاء جو. سڄي مشڪرن جي ڳوٺ ۾ حوالي کي نظر صرف منهنجي زال آئي آهي. صبر ڪر صبر ڪر صبر جو ڦل مٺو آ. چاچو مون کي شوگر آهي ۽ ڊاڪٽرن مون کي مٺي کان جهليو آهي ان ڪري صبر ڪونه ڪندس. ها ٽوني پٽ جهيڙن جا منهن برن ڏي هوندا آهن. جهيڙو تباهي آهي، تباهيء جي طرف نه وڃو. چاچو مان ڪيستائين ان موالي جي بڪ بڪ برداشت ڪندس، مون کي اوهان پرڻايو هو نه، هاڻي ان موالي مان به منهنجي توهان جان ڇڏرايو، listen to me, what about you, we we happy, no happy. الائي ڇا ٿي ويو اٿس، سڄو لڏي ٿو. او ٽوني، ائين هٿين خالي گهر کان ٻاهر نه نڪرندو ڪر. او چريا، هٿيار کڻي گهرائون نڪرندو ڪر. عيدن، مان هٿين خالي، مان اوهان لاء به ڪافي آهيان ۽ حوالي لاء به ڪافي آهيان. ڇو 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 ابا ڇو؟ اسان لاء وري ڇو؟ ٻانهون ٻڌڻ ۾ آساني ٿيندي آهي. متان سمجهين ته مان. خون خرابو ڪندس. اڙي بابا! اسان صوفي ماڻهو آهيون يار. تون صوفي ماڻهو ناهين، تون صوفي ٻير آهين ٻير، جنهن کي ڪيڙو کائي ويندو آهي. جهومن، اسان کي صفا ائين سمجهيو اٿئي ڇا؟ اسان وڏا غيرتي ماڻهو آهيون. هي منهنجا شپر ڏس، متان نه مڃين. بابا ڳالهه آ سڌي، اسان جو ڪم هو توکي صلاح ڏيڻ، بس اها اسان توکي ڏني. بابا هاڻي جي حواليء کي جي مارين ٿو ته به تنهنجي مرضي يا حواليء جي هٿان پاڻ ٿو مري ته به تنهنجي مرضي. عيدن، حوالي منهنجي هٿان ڪونه مرندو، ڇو جو اسان جهيڙن جي خلاف آهيون. اڙي پوء وڃي ڌوڙ پاء نڀاڳا. او welcome welcome هو چاچو موٽو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.